مثلا سلطان عبد الله سلطان عبد الرحمن سعد الله رضي الله عنه سوير ورشة جوان وحن جوان إلى كرسول في كارم قرا ورنا في كرامة ورنا في كرامة قرا حتى في سوير ورنا حتى سوير ما سوير شيء ورنا حتى تي سعد الله رضي الله عنه ما تقول هذا لأنه وين نجس هذا باقي بدل بوي أي سعد وحسن يرى سعد الله رضي الله عنه صدرتنا ليست صدرت كسر إسحاق ما شفت سمالم وكفعوي وحلي صار له صوص شيء وحويا حسن باطعي لما متشي الله بوقوا لنا في عواشة صلاطين تا سياسيين تا سمارة هو أرجع وحلي أنا هاي عندي كلا بارك الله دروه بارك الله كوري دو وين لقى بتري شيء حل الرجوع نجبا يدي أفول بوان وفولان نبي وان وكبرني تلك هكذا دامنا كذا حي ده هل كي كلك عميش مركز هي تلاعبه هل كي كلك عميش مرحلة أنا تكلك عين وحنا ما تقولش إن أنا تقول نبوها هيسن والحب نبوها هيسن هير ترى دي سما سادة هير ما هل كتك حسابه قاتل ده لقي سريع وعلى ما هير كده مركز ما سارنا حتى لو قتل ما كتك دكان مهير badiba madax dhaqameedka beesha habarowal ayaa ku dhawaaqay inay kalsoonidii kala noqdeen suldaanka guud ee beeshooda suldaan xasan suldaan abdullahi suldaan diriye oo ay ku eedeeyeen inuu ka baxay xayndaabka danaha beesha waa sida ay sheegeen isla markaana uu ku milmay siyaasado kale oo kasoo horjeeda shir ballaaran oo ay salaadiinta boqorada iyo cuqaasha beelweynta habarowal ku qabsadeen hoolka shirarka ee Green Plaza Hotel ee magaalada Hargeysa maanta ayaa si isku mid ah madax dhaqameedku waxa iskaga daba mareen hadallada iyagoona sheegay inay kalsoonidii kala noqdeen Sultan Hassan Sultan Abdullah Sultan Diriye oo ay sheegeen inuu hore u ahaa kusimaha suldaanka guud iyagoo dalbaday inuu dalka degdeg u yimaado suldaanka rasmiga ah ee Sultan Abdirasaq Sultan Abdullah oo ku sugan dalka imaaraadka carabta waa sida ay sheegeen danta aynu halkan isugu nimid rag badan baa iga dambayn doona waxa weeyaan magacii u sarreeyay reerka ee salaadiinta cumaamadii u sarreysay halka ay martay inankii kumeelgaadhka ahaa ee Sultan Hassan aynu ku magacownay isagoo u walaalkii hudeelka Mansuur yidhi ku meel gaar uu u sii haynayaa oo inu aqbalay halka marso waan wadoogna waxa meeshu la marayna waan wadoogna waxaynu isugu nimideenno anagu intaa halkaas soo fadhida iyan kaloo naga maqaniba istuusnay markii uu isagu taladii iyo magacii iyo maamuskeeniiba uu beeshii kala dhexbaxu la lumay inaynu inagu tashanno oon magacayna kala soo hadno oo isagu halkiisa isagoo xasana magaciisa ku hadlo magacaynoo dambe aanu magacaynoo dambe u adeegsan imada maanu soo dul qaadanay raggaas oo dhan waa ka markhaati oonu dhegaysanayna oon lahayn bal horta waa intaasu caqleystahay yaan layska daba hadline daayo wuxuu sheega xasan kubeelgaad uu hayay sadarada subeer war xasani badan baa la keliyaa waxaa buuri sultaan xasan oo anagu ruuxa isu diiday burco maalintu xariga boostay burco xariga ka boostay waxaa ku leeyahay halka toolkay maraan maraya subeer war uu dhaami heli mays waxa ka horay madhi siyaasad ha geli xusbi wadani laylaaxa dheex carari toolkaa geedka ku sug waxa salaadinta suweera war ku aamiso gudoon baan isku diiday horta sulaa xasan waan iga sheegay maanta halka waxaynu isugu nimid sadaradii suweera war waa qabtay xarig uu boostay ninkii wuxuu noqday ninkaa dibad wareega tahay xasan sultaan cabdillaahi sultaan cabdiraxmaan saacada laga bilaabo suweera warka madasha joogaana waxay u joogaan inay kalsoonidii kaala noqdaan warreenii karaamadeenii ummadeeda kala noqoto haddii bishwaar ay lahayd soo dhawayn ma soo heshiin waa maxadsatii saldaraddii way leexatay waa laba lumay ninkii ku meel gaarka ah xasan uu la lumay heeriyadii aynu saarnay
يشرفتي غير سلطان عبد الرحمن إنه هلالين إنه كحق نوريني وطورنا الله إذهم با وصوح رجل يداني يا بسفاني إن تاروحوا ما نانقران الله لكن ما تقول كي يجب في النوغو صوق لك خير في واحد لمودي خير إدلا وان إدبال هاي دعوة ذاك المفليس سبب تارا وحلها نكاكم يلقاه كي حصل مالا ساعد دالك بلاهو مطل قادنا إنو وإنك صوت باقي بدل بوي هاي ساعد وحسن يلك ساعد دالك بلاهو أنيقو وليبا أنيقو شوفدي هوسي إيه سبدنا داسي فالي سودان كي خاص كاسي هوسانا أرد في رير كراء وحا هلكن سبير أول وغشيئي نكاسي إنا نوغول ورو هلكن نوغولين وبدلوية ورقا فاقا يسوشو أنا را أن نكو شيئنو وأن نكو ملارنو مدعا فيه كاقا نكو أكو وديني برحوه إلا قاري إلهي لا أولا بارا فروا أن نشيرو قمانين وإلا قاري إلهي لا أولا وحوه يا أولا حزب يقول النقطة وحنقول أن هاي حصل أول بحث فيها من بعد هايدي لكن كي ما أنت لقد نلعبه وأنه خاقه صندرات أنا ليستي صندرات كسر إيساب ما جدت سمال لنبا وكفعوين وحنقول إيساب وصول شيقي وحنقول أن حصل باطعي لما متشي أنه يقول الله نافكي عقاشة صلاة دينتا سياسيينتا سمارة وراء أنا أقول عن النهاية حسن مركز سعد موسي صلى الله عليه وقد كسوك اللي تريوان النهاية البافدان وكحلان البافدان وكحلان حتى نعيدنا كنا متقلين ومالين بقايا بولين يا غيركي وحانو سياسة مهدي مالين تو وحيا لك تحفرين سعد موسي إنه عيسى موسي وطرق مالين تو عيسى موسي صلى الله عليه وقد سعد موسي شريو تحفرين وانو كلفة عن نتانا سلارة والله سلارة وأنا أقول لهم وأنا أقول لهم أنا أقول لهم إن أجر عيون بدل تاجنت حصيير وعيون بدل تاجنت بها كل حدي إنت وصل سودان سودان وحاي هيا يا سودان لقد دعوينا أيو يا سودان ومد أيادينا أيو يا سودان أخلاق الدير لأنه كسر وعدك وكسر هلقات نوع عام قطي إنت ساك هلقات بلاهو تبدأ حتى أكون فسحي دمد وريدي دايبوه حتى أكون فسحي دمد وريدي كان كيكو هرمينيا لكي عيون لحاضة معها لكن لا يمكن أن يكون هناك حسادو قاتين دلوقتي سريع وعلى الرهيك ده بركان ومسارنا حتى القبطين وان كتشي دون كان المرهيك تلين سعادة وده كمس قفكو هدي وهوشي ومدو قويد متي كسوه بحوايو يوحقو عروسي ايغتا ماشي مطار تتوى دي حوضش كما هستو الكرامة ده هي شرفتا هي حرمة ده هي وحلقوه دلية هي وابو احترام هايو ويسكي هوشارها أو شاعر هو كيانا أي سقع حد كي كبحي نكو كمي ناسارين أدان عقاشي نهي وان كرع سن نهي سيدا رنطا مرحبا تلعادي تورني تانو قريد الله تورني هرطا حسن ما تسيدي سلدان سبي سميدي وحسن يري سلدان حسن قويت ماها وحوحي وانو يري حسن يري بيش الصمير أول وحي ولا الله والحجار لتعي قف كسته شخصي كسته سومالي لان بيش وطوربا كدقي قف كي قرن نمد السومالي لانو تاقد ايه ورطة وراريو عسيني اسو دولي ماها وادات اسو درمدي تاهر دهالوغات
ولكن يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المدينه التي يجب ان يكون هناك